هلو، فون نه ٿي ڪين، فون ڇو نه ٿو کڻين تون؟ اڙي ڀاڄيون وٺي هاڻي آيو آهيان، يار ٻين بجي تائين آهن، پنجين بجي تائين آهن، الائي ڇا ٿا ڪن سمجهه ۾ اچي نه ٿي ڳالهه. يار تون نه بدلجي ويو آهين جام، پهريون وانگر رهيو ئي ناهين تون. پهريون وانگر دنيا به ته نه رهي آ، نه ته ٻڌاء ڪهڙو سنڌي پنجين بجي دڪان بند ڪندو هيو. تون چيو ئي نه هلنداسين گهمڻ. هتي بند لڳا پيا آهن سڀ دڪان، هڪ ڏينهن وچ تان کوليون توکي گهمڻ ئي باهه لڳي آ. توکي نه وٺي هلڻو ٿي نه سڌو چئي ڇڏ. بابو فلائيٽون به اڌ بند آهن نه هاڻي. نه ته فلائيٽ ۾ ئي وٺي هلين ها توکي مان ماٿيران. ماٿيران جي اڳيان ته ڪڏهن نه سوچي سگهندين نه. لوناولا وٺي هلين ها، ڪائي ڳالهه ناهي، تنهنجي لاء جان حاضر آ يار. اوئي پاڳل نه تون وڃي ٻئي کي ٺاهي. ڪوئي انٽريسٽ ڪونه ٿي توکي مون کي گهمائڻ ۾. تون مون کي ڇا ٿي چئين، پاڻ لاڪ ڊائون کان وٺي بڙبڙ ٿي ڪرين، اڄ پاني پوري ٺاهي آ، اڄ چڪن ٽڪا ٺاهيو آ، اڄ چڪن لا سوال ٺاهيو آ. لاجواب هوندو آ اهو. ها اهو ئي، ڪڏهن سوچيو ٿي غريب کي وڃي ٻه پيس کارائي اچان؟ نه. توکي لڳي ٿو لاڪ ڊائون ۾ پپا مون کي رات جو ٻاهر نڪرڻ ڏيندا؟ گهمڻ لاء ته نڪرڻ ڏيندين نه؟ تون ڪيئن آن ري؟ تون ڪيئن آهين يار؟ صبح کان گهڻا ڪم ڪيا آهن مان. تون ٻڌاء سنان ڪيو ٿي اڃا تائين؟ ٽين بجي اٿو، چئين بجي سنان ڪيو، ان کان پوء اسپورٽ شو پائي رستن تي واڪ ڪيو. اسڪول جون ويڪيشنون چالو آهن توهان جون. اها هوشياري نه ٻئي ڪنهن جي سامهون ڏيکارجين. ڪوئي امباني نه ٿيڻ وارو آهين تون، سڀ خبر آهي مون کي. ڇا خبر ٿي توکي؟ گل گوبي ۽ پتا گوبي ۾ فرق خبر ٿي؟ مون کي خبر آ. هفتو اڳ ٽماٽا 60 روپيه ڪلو ٿي ويا، توکي خبر ٿي؟ مون کي خبر آ. پٽيل لو پرائيز واري سينيٽائيزر جي مشين رکي اٿئي جنهن ۾ پير رکڻ سان سينيٽائيزر ٿو نڪري توکي خبر ٿي؟ مونکي خبر آ. گوپي ناشتي پڪوڙي هاڻي مرچائي پڪوڙا رکڻ بند ڪري ڇڏيا اٿئي توکي خبر ٿي؟ مونکي خبر آ. ليڪن مان ٿوري سڄو ڏينهن چوندو رهندو آهيان مونکي خبر آ مونکي خبر آ سٺو ٿو ئي لڳندو آ يار. تون منهنجي مٿان چلائين ڪيئن ٿو؟ چلايان ٿو مان توکي چلايان ٿو هاهاهاهاها صفا نه مان توکي سمجهائڻ جي ڪوشش ٿو ڪيان ڪي زندگي نه زندگي مليگي نا دوباره پڪچر ناهي جو صبح ننڊ مان اٿياسي اسپين گهمڻ هلياسي هڪ ٻئي کي ٽماٽا هڻي واپس هلي آياسي. توکي لڳي ٿو مان گهر جو ڪم نه ڪندي آهيان. ريڪيٽ سان مشرم ماڻهن کي نه گهر جا ڪم نه چئبو آ. ڪجهه به ٿي چئي چڙي ئي ڌيء. ڇا؟ ڇا چئي ٿو منهنجي ممي چڙي ڪيئن چئي؟ اڙي ڀونڪ نه. مان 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 تنهنجي مميء کي ڇو چڙي چوندم؟ مان پنهنجي سس کي چڙي چيو آ ۽ پيار سان چڙي چيو آ ۽ هي ڀونڪ ڀونڪ ڪري نه ڳالهائيندين ڪا مون سان؟ تون لائق ڪيئن آهين ان جو؟ تميز اٿي نه ڪيئن آ ڳالهائبو؟ ڪريان ڪم نه ڪنديان نه ڪنديان مائي جا ڪم تون ڪري ڏين ٿو. مان ئي چڙهيو آهيان. نه نه مان چڙهي آهيان. نه نه مان ئي چڙهيو آهيان. تون هاڻي مون کي ايترو ٻڌاء ڪي تون مون سان گڏ گهمڻ هلين ٿو ڪي نه نٿو؟ هڪ ڳالهه ٻڌ هاڻي مان گهمڻ هلڻ لاء تيار آهيان. نئون بوٽ ۽ جيڪيٽ به ريڊي پيو ٿي ليڪن. ليڪن ڇا؟ ڇا ٿو چوڻ چاهين تون؟ منهنجي پاسي ۾ فليٽ هاڻي بکاڻا وانگر لڳئي ٿو. شايد ڪرونا ٿي سگهئي ٿو. مان هلڻ لاء تيار آهيان، باقي تنهنجي مرضي. هلو، هلو، ڇا ٿيو محبت پوري ٿي وئي؟